ہاں سئیں منشی صاحب، حالات خراب ہن تہاݙے سامݨے۔ بندہ وعدہ کیتی کھڑا پیسیاں دا۔ بھئی اڄ دے نال ساں، بھئی ݙیساں۔ ٹائم ہی اوندا تھی ڳئے ہݨ پورا، تے آندا نہیں پیا، پتہ نہیں کیا رولا ہے۔ تیݙی تنخواہ ہی ݙیوݨی یار، پریشانی میکوں ہے۔ اپݨے کول ݙاند کھڑے جیڑھا ہو۔ کیا؟ میں دادا پاؤں دا سودا بڑھا ݙے۔ ایویں ڳالھ ہے، ریٹ ݙیوں کو بعد گھن گھنسوں۔ پیسے آ ویسن ول گھن گھنسوں۔ اچھا، میں دادا توں ایں کر، توں ونڄ تے کوئی گاہک ڳول آ۔ میں ہݨے ویندا پیا، گاہک ڳول آ۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ ٹھیک سئیں۔ ٻہو، ٻہو، ٻہو۔ ٻہو۔ اچھا سئیں، میں بندے کنے سݨے تہاݙے کول ݙاند وکاؤ ہے۔ جی ہاں سئیں، کھڑے۔ اچھا، او ݙاند دا ݙکھاؤ چا، میں گھنݨے۔ ݙاند سئیں کھڑے، منشی صاحب، اپݨے کول ݙاند جیڑھا کھڑے نا، اوہی کوں ݙکھاؤ۔ ہاں سئیں۔ جیڑھا سمجھ لو۔ اے ݙاند ٻیٹھے وی، ٻہوں ݙاند ہے۔ تکڑا ݙاند ہے، چیک کر۔ ݙاند ٹھیک ہے، ذری تتا ہے ݙاند۔ جی، جی۔ ٻہو سو ٹھیک ہے۔ گاڑی کھڑی ہے تیری۔ چلو، چلو، دا ساکوں ملک صاحب دا اعتبار ہے۔ اساں روزانہ آوے ڈھیر۔ ملک صاحب، ݙاند دا تہاݙا ٹھیک ہے۔ ٻہو، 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 کوئی کرے نہیں حساب کتاب یار۔ ݙاند دا تہاݙا بہترین ہے۔ جی ہاں۔ رقم کوئی جائز ݙسائے، غریب بندے ہیں۔ رقم سئیں، پرسوں میݙے کول وپاری آیا ہئی۔ کیا؟ او دا لا ڳئے نے 3.5 لکھ روپیہ۔ 3.5 لکھ ݙاند دا؟ جی ہاں سئیں، جی ہاں۔ ہنی دا ہے نا؟ جی ہاں، جی ہاں۔ اچھا۔ جی ہاں۔ میکوں تاں جائز کرݨا ہے۔ جائز یار تیݙے سامݨے۔ تساں ایں کرو، میکوں 2 لکھ چلو 40 ہزار ݙے ݙیو۔ نہ سئیں، ملک صاحب زیادہ ݙسی ٻیٹھے وے۔ زیادہ کائے نہیں یار، 2 لکھ 40 ٹھیک ہے۔ ول وی کوئی شفقت کرو۔ اساں تہاݙے پیرے ٹر جائے ٻیٹھے ہیں۔ اچھا۔ یار، پرسوں آن ایہو آئے وپاری۔ او مُل لا ڳئے 3.5 لکھ۔ توں آئیں ساݙے کول ٹر تے ڈیرے میݙے۔ تے تیکوں خالی دا نہیں بھیج سڳدا میں۔ چلو، توں ایں کر میاں، 2 لکھ 30 ہزار ݙے، ݙاند گھن ونڄ۔ صحیح ہے نا، تکڑا ݙاند ہے۔ ہاں جی، ٹھیک ہے، 2 لکھ 40 ہزار۔ ٻہوں ہے۔ چلو سائیں، ݙاند میں گھندا پیا۔ اچھا۔ 26 تہاکوں ݙے ݙینا۔ ٹھیک ہے، ݙیو، 26 ݙیو۔ ٹھیک، ٹھیک۔ میں ݙاند کھڑوائی آواں۔ اچھا، چلو۔ ٹھیک۔ جلدی آویں، جلدی، میں ایݙے دیرے دے ٻہیں میں کم میں نے کنجا۔ ہاں، ٹائم ٹھیک ہے یار، میݙا ونڄݨ دا۔ چلو۔ ٹھیک ہے سائیں، ہتھ پھیرو چا ݙاند تے۔ ٹھیک ہے سائیں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اللہ، اللہ رنگ لیسی تہاکوں، اللہ۔ ہاں۔ ہاں۔ ہاں بھائی، ہاں۔ ارے، ارے۔ ٹھیک ہے، میں آندا پیا ݙاند۔ ہاں، ٹھیک ہے، جلدی آویں، جلدی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی؟ ݙاند سائیں ملک صاحب۔ صحیح ہے، ݙاند صحیح ہے۔ کتنے کا کیتا میں؟ ݙاند سائیں 2 لکھ 40 ہزار دا۔ اچھا۔ کیا سائیں؟ ملک صاحب تہاکوں لٹ کیتے۔ یاد ہے تے ملک صاحب شفقت کیتی ہے ساݙے اتے۔ کیڑھی شفقت؟ میں اوکوں 1 لکھ 40 ہزار دا 2 ہفتے تھی ڳئے پہلے نے۔ اوئے۔ کیا؟ ملک صاحب دا آہدے پئے 3.5 لکھ مُل لڳیا تے۔ او جݙݨ وپاری ہن، میں رلے ٻیٹھا ہم، 1 لکھ 35 ہزار روپے دا مُل آ ڳیا۔ 1 لکھ 35؟ جی ہاں۔ او دھار اوئے، ملک صاحب دا لٹ گھدا۔ او توں لٹیج ڳیا۔ اے ݙاند پکڑے۔ او بھائی لٹیج ڳیا۔ او دھار۔